ماڏي توجه ڪجانء، جڏهن بدر جي ميدان ۾ رب مسلمانن کي فتح ڏني، ڪفر ذليل ٿيو، ڪفر خوار ٿيو، ڪافر جهنم پهچا، رب مسلمانن کي فتح ڏني، ڪافر ڀڄڻ لڳا. حضرت مصعب بن عمير رضي الله تعالٰي عنه منهنجي سائين جو پيارو صحابي آ، منهنجي سائين جو جان نثار آ، آمنه جي لال جو وفادار آ، حضرت بلال به موجود، ڪافرن کي پڪڙي پيو، حضرت مصعب به موجود، ڪافرن کي پڪڙي پيو، حضرت مصعب حضرت بلال کي آواز ڏنو، يا بلال، يا بلال، يا بلال، حضرت بلال جيء سان جواب ڏنو، مصعب خير ته آهي، ڇو ٿو سڏي، مصعب خير ته آهي، ڇو ٿو آواز ڏي، حضرت مصعب چوڻ لڳو، او بلال، تنهنجي سامهون اهو ڪافر ٿو وڃي، ان کي پڪڙجانء، او بلال، ان کي پڪڙجانء، او بلال، ان کي ليٽائجانء، او بلال، ان کي دسجانء، او بلال، ان جي هٿن کي ٻڌجانء. الله اڪبر ڪبيرا، حضرت بلال ان ڪافر کي پڪڙيو، ان ڪافر کي ليٽائين، ان جي هٿن کي ٻڌڻ لڳو. اهو ڪافر حضرت مصعب بن عمير جو سڳو ڀاء هو. اهو ڪافر حضرت مصعب جو ڀاء حضرت عمير کي چوڻ لڳو، انت يا اخي، انت يا اخي، انت يا اخي، او مصعب تون ته منهنجو ڀاء آ، او مصعب تون ته منهنجو سڳو ڀاء آ، او مصعب هڪ ابي جي اولاد هو، هڪ ابي جا ٻچا هو، او مصعب هڪ ابي جا پٽ هو، تون ڪيئن ٿو بلال کي چئين مون کي ٻڌي، او مريد ماڇيء وارا تڙپي پئجان، حضرت مصعب جي جواب تان قربان وڃان، چوڻ لڳو چپ ڪر او الله جا ٻانها، چپ ڪر او الله جا ٻانها، چپ ڪر منهنجو ڀاء تون ناهين، ڇو ته تون مديني جي مير جو غدار آ، منهنجو ڀاء اهو بلال آ جيڪو توکي ڪسيون تنهنجي سيني تي چڙهيو ويٺو.